ڇوڪرا او ڇوڪرا پٽ شام جو ٽائيم آ اوڏي وڃي گراهڪ ويٺا آهن صفائي ڪر ڪو اهو ڪر گراهڪ آرڊر وٺ. ها ڀاء حاضر سيٺ حاضر حاضر آيو ڀاء آيو. سائين ابا ڇا کپي ڀاء چانهه بوتل ماني ڪولڊ ڊرنڪ سمبوسو ڇا هو ڀاء پاڻي سائين مان هوٽل جو پارسل آ سائين. ابو ابو ڇوڙ ولي ڇوڙ جهٽ سمهڻ ڏي ابا اوء ماڻهو ٿڪا ٽٽا هوندا پر جهٽ پکي جي اڳو 5 منٽ ستو ٿي مڃ بس ڪيا آهي. چانهه آ سائين بوتل آ ماني آ جيڪو چئو. جهٽ آرام ڪرڻ ڏي پڇو ته ڪو آدم آ ها هل هل سم سم آرام ڪرڻ ڏي. پکي جي اسپيڊ وڌايائين؟ ها ٿوري وڌايائين. ها ها ڀاء ٺيڪ آ. اي سي هلا اي سي. ٺيڪ آ ڀاء ٺيڪ آ. ائي ننڊ مان اٿائيندومانس الائي وڙهندو نه. ادا او ڀائو الله ڇا آهي؟ چانهه پيندؤ بوتل پيندؤ ماني کائيندؤ پاڻي ٿڌو کڻي آيو آهيان. اڃا اک اک سان ناهي لڳي ادا او ڀائو ٻيو ڪو ڪم نه ٿي تاڙي به اچي ماکي ٿي. وڃ بابا گم ٿي. ڪجهه ته ٿا پين هيڏي هيڏو سارو هوٽل آ 50 60 هزار مسواڙ ڀريندا هڪ اي سي ٻه اي سي هاء ليول جا هال ٺهيل آهن سولر تي پکا بکا هلن ٿا يو پي ايس آ بيٽري آ سيٺ مان کي ڳالهائي ٿو چئي ٿو وڃي آرڊر اندرون وٺي آ توهان هتي معنيٰ اي سين ۾ سمهيا پيا آهيو هاڻي مان مزور ماڻهو ڪاڏي وڃان ڪجهه ته موڪارو ڪر نه منهنجو سيٺ جي دل ته خوش ٿئي نه ڪو ته آرڊر ڏيو نه. جي نه ننڊ مون اٿايو ته دل چئي ٿي ائين پادر کڻي ائين وٺانء نه ته ائين منهن سجائي ڇڏيانء. پاڻي ٿڌو ٿي هلا. هڻي ننڊ ئي ڦٽائي ڇڏيئي. مل پنهنجو مڪر وڃ ڦڪو هڪڙو هاف کڻي آ. ڦڪو هاف هجي. ها هڪڙو ڦڪو کڻي آ. هڪڙو ڦڪو کڻي آ. 4 ڪلاڪ ڌيان سمهيو پيو آ لعنتي رو ڦڪو هاف کڻي آ هڪڙو. ڀئي پاڻي ٿڌو آ. اهو ڀئي ٿڌو آ پاڻي. گرم هو. ڏسان برف گهرائيندا وري پوء ٿڌو ڏئي ٿو وڃي ناراض منهن ۾ ٺڪيا. ناراض نه ٿي ڦڪو آف هجي. ها ڦڪو آف ٻاٽو ڌورائجائين. ها ٺيڪ آ ٿورڙي مٺائي وجهونس مٺائي پئي آ. اڙي ڦڪي ۾ لانتي ري ڪيئن مٺائي پوندي آ. نه شگر وارا ٿورو مٺائڻ. مان کي ڦڪي آ نه ڏي. ٺيڪ آ حاضر حاضر مس ڪو آرڊر مليو آ سڄي ڏينهن ۾. سائين ملي ويو سائين ملي ويو. ڇا ملي ويو؟ اندر جيڪو همراهه اي سي ۾ سمهيو پيو آ نه. جي. هاف چانهه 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 هاف چانهه کڻي آ. اڇا. ها ها. اري وارو ڪر ها او چانهه وارا جلدي چانهه ٺاهه. ها بابا آئي مت ڪر. جلدي ڪر جلدي ڪر چانهه ڏي. ها سائين ها ها ها. ائين ڇورا محنت ڪرن ته آرڊر ڇو نه ملندا. محنتي هجن نه ڪجهه محنت ڪرن نه. وارو ڪر وارو ڪر. پيس به چئي ٿو پيس به چئي ٿو. ها جلدي ڪر ڏي. ها هل هل جلدي ڪر جلدي ڪر. ها ها. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ بابا؟ سائين مان اصل ۾ آهيان نسوار جو موالي. ها. اڄ به نسوار نه ملي آ مٿو ايڏو ڦري ٿو ايڏو ڦري ٿو. سوچان پيو ته منا ڪو اهڙو مجاهد ملي وڃي جنهن کي چوان وا ٿوري چپٽڙي نسوار جي ڏيو ۾ دماغ جاء تي اچي وڃي. توهان وٽ نسوار آهي ته مهرباني ڪري ڏيو. نه اهو چپٽي جو ڏي ته پوء مطلب ڇا ٿئي توهان سان؟ بڙا سڪون ايندو آهي هڪڙو دماغ تي سرور اچي ويندو آهي. پوء معنيٰ سرور ڪيئن اچي؟ سرور سائين بس معنيٰ اسان عادي آهيون نه معنيٰ نشو ڪندا آهيون نسوار جو. ماڻهو جيڪو جهڙو نشو ڪندو ان کي ان نشي ۾ سڪون ايندو آهي. عادي عادي وري ماڻهو ڪيئن ٿئي مطلب؟ عادي معنيٰ سائين هير پهچي وئي آهي نه اسان کي نسوار ڏئي ڏئي ڪري. اڇا معنيٰ هير. ها هير. هير ڪيئن پئي ماڻهو کي مطلب؟ هير سائين مطلب عادي ٿي ويا آهيون نه مطلب نسوار ڏينداسين ته معنيٰ اسان جو ڏينهن سٺو گردو گذرندو معنيٰ اسان کي معنيٰ اکين جي اڳيان روشني کلي ويندي دماغ جاء تي ايندو. اڇا معنيٰ روشني روشني وري ڪيئن کلي نسوار ۾؟ روشني سائين معنيٰ هاڻي ڏسو نه هاڻي نسوار مان نه ڏني آهي ته مان ڏسو نه ٿورو ڊم ٿو ڳالهايان نه جڏهن مان نسوار ڏيندم نه ته ائين اکيون کلي وينديون ڊم ڇا سينو سينو منهنجو ائين ٿي ويندو بس مون کي ائين سڄو ماحول ائين باقاعده خوشگوارا موڊ ۾ نظر ايندو. خوشگوارا مطلب معني انهي جو وري ڪيئن هوندو آهي معائنو؟ سائين توهان وٽ نسوار آهي ته ڏيو نه مهرباني ڪيو. مان توکان پڇان ٿو نه مان چيو هڪڙو معني طبيعت ۾ ڇا ڪيفيت ايندي ڇا تبديلي ايندي. سائين هڪڙو مزو ايندو آهي معني دلي سڪون ايندو آهي هڪڙي روح کي غذا ملندي آهي. جي سائين توهان وٽ آهي ته ڏيو. نه معني ان ۾ فائدو ڪهڙو هڪڙو ماڻهو کي فائدو ٿيندو سائين فائدو فائدو آهي يا ناهي اسان عادي آهيون نشئي آهيون اسان نشو ڪندا آهيون توهان کي آهي ته ڏيو نه سائين هرڀرو دماغ منهنجو. نسوار ڏيندين، بدبو وات مان پيدا ٿيندئي، ڇا سمجهي، ۽ ٿڪان بار بار ڏند خراب ٿيندئي، ۽ ٻڌ ائين جاٿي ويندين مڃ ڪچهري ۾ تون ويهي نه سگهندين، ماڻهو توکان نفرت ڪندا، وري اڌ ٻاهر ڪڍندين، اڌ ڏندن ۾ ڦاسي پوندئي، وري جيڪو آهي 30 40 رپيا جدا پئسا جدا ضايع ڪرين، معنيٰ توکي معتبر چوندا، امير جو پٽ چوندا، پوء ماڻهو جيڪو آهي ته توکي تعريف ڪندا ته فلاڻو نسوار ڏيندو آهي، نسواري آهي. ٿورو اهو چوانء ٿو مان. سائين هاڻي دماغ گهڻو اسان جو آئوٽ ٿئي ٿو، توهان وٽ نسوار آهي، مهرباني ڪري مون تي ٿورو ڪيو، ٿورڙي چپٽي موالي موالي کي ڏيندو آ سائين، توهان وٽ آهي ته توهان کي ڏيو، اسان کي هروڀرو توهان ڪتي وارو بحث ته نه ڪيو نه سائين. مان هاڻي ڪتي وارو بحث ڪيان ٿو، سائين اسان حقيقت چوان ٿو ته مان انهي شيء ۾ جيڪو آهي فائدو نه ٿئي، مان چوان ٿو اهو تون نشا ڇڏي وڃ، اهو جيڪو آهي. هاڻي ڏي مان ٻيران جي لاء ڇڏي ويندم نه، هاڻي مجبوري هاڻي ڏيندم ته پوء ڇا ٿيندو؟ هاڻي ڏيندين ته پوء مان پوء پوئتي نه پيندم نه ڀائي. بينظير پئسا ملندا توکي. سائين هاڻي دماغ منهنجو ڦري ٿو سائين نثار آهي ته ڏيو نه ته سائين مرضي. مان وٽ نه ٿي ته پوء اڳ ۾ سڌي ڳالهه ڪر نه مون وٽ نثار نه آهي ڪلاڪ ٿيو آهي ڪتي اڳ مان ڀونڪان ٿو. مان آخر ڏسان ته سهي نه مان فائدو ڇا آهي هن ۾ ڇا هاڻي خبر پئجي وئي ته سڄا معائنا نڪري آيا تون ڇا جي ڪري ڏين ٿو ڇا نسوار ۾ فائدا آهن. هن ڪار واري وٽ هوندي. ڪهڙي وٽ؟ هن ڪار واري وٽ. مان کي خبر آهي. الائي ٿيندو آهي. هي جيڪي ٻه ڄڻا وڃن ٿا هنن وٽ هوندي. انهن وٽ هجي ته هجي. سائين نسوار اٿو؟ سائين نسوار اٿو؟ مهرباني ڪيو سائين. سائين موالي آ مان يقين ڪيو سائين. سائين نسوار اٿي استاد. مان نسوار اٿي نسوار. جي ادا. نسوار هتي هتي هيئن ڪري هيئن ڪري هيئن ڪري ڏبي آ اها. نه ماما نسوار ناهي. تو وٽ ناهي ماما؟ نه ماما. نسوار ڏيو نه ڀلي ڳالهه آ نسوار ڏيو نه ڇو نٿا ڏيو. وڏي ڳالهه آ يار ماڻهو هدايت ڪري ته نشي کان پرهيز ڪيو نه ڏيو تون اهو پهريون چڪر آ اهو هيڏو سارو شاپر کنيون وتي ٿو ماڻهن کي چوندو ته نسوار ڏيو نشو ڪيو هيئن ڪيو ڪهڙي قسم جو ماڻهو آ تون. سائين دماغ تي نشو چڙهي آ نه ڏيندم ته مان معنيٰ. پوء توکي نشو چڙهي ويو آ معنيٰ اسان کي به نشو چڙهي اسان ئي بازار ۾ وتون هڪ هڪ کي چوندا ته وتو نسوار ڏيندا. شڪل ته نسوار جهڙي ٿي نسوار نٿو ڏي وڏي ڳالهه آ. وڏي ڳالهه آ يار. اهڙو نشو به نٿا ڪيو پوء ٻڏي مرو نه. وڏو يار اهو نشو ڪو ايڏو نشو آ ته اهو نشو ئي نٿا ڪيو ٻڏي مرو. وڏي ڳالهه آ. ڀلو ٿيو جو نه ڏنسي. قد ڏسيس باڊي ڏسيس 30 رپيا نه ٿين پوء نشو ڪرين ڇو ٿا. ٻڏي مرن نه ٿا. 30 رپيا وارو نشو آ نسوار آ اها به کيسي ۾ 30 به نه ٿن. هوڏي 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 وري اهو هوڏي همراهه ڏي ويو ٿي ان ڏي ويو ٿي وري ڏسو قد ڏس شاپر ڏس. زندگي ۾ بت ڪاڏ. ڪنهن کي چئين ٿو؟ انهي کي چوان ٿو. پوء هٿ ماري ڪاڏي اشارو ڏين ٿو لا خير لعنت ٿي پوء ان کي چئين انهي ٽيم وات بند هئي ڇا؟